ها مان اها ئي ٻاگهل آهيان، جيڪا پنهنجي ڳوٺ وارن سان گڏ هن پوري ڌرتيء وارن لاء. پيار، محبت جو ڏيئو آهي. اهو ڏيئو مان آهيان. ماسات ٻاگهل، تو ميڻ جيان پاڻ کي ڳاري. اونداهي ۾ لاٽ ٻاري آهي. پر تو ڪڏهن اهو نه سوچيو آ ته ان ڳڙندڙ ميڻ جو ڇا ٿيندو؟ ماڻڪ، ٻاگهل کي پنهنجي لاء سوچڻ جو وقت ڪاٿي مليو آ؟ ٻاگهل، توکي ڀلي پنهنجي سوچڻ جي لاء وقت نه هجي پر مون وٽ هر وقت تنهنجي سوچڻ کان سواء ڪجهه به ناهي. ماسات، انهيء ڪري مون کي پنهنجي جان کان وڌيڪ تنهنجو قدر آهي پر مان چاهيان ٿي ته تون به پنهنجي زندگي جي لاء ڪجهه سوچ ڇو ته. انسان کي زندگي هڪ دفعو ئي مليل آهي، بار بار نه. ماسات باگل، مان تنهنجي ڳالهين جو اعتراف ڪيان ٿو، پر هڪ ڳالهه چوانء؟ هڪ ڀيرو نه، هزار ڀيرا چئو ماسات. ماسات باگل، مان الله تعاليٰ جو شڪر گذار آهيان، جنهن منهنجي هڪ زندگيء ۾ تو جهڙي ماسات جو مون کي تابع ڪري ڇڏيو. پر جيڪڏهن منهنجي زندگي هزار بار به هجي ها نه، پر پوء به مان تنهنجي غلاميء ۾ پنهنجي زندگي بسر ڪيان ها. ماڻڪ، ائين نه چئو. تون پاڻ کي منهنجو غلام چئي مون کي خدا جي خدائيء ۾ شرمندو نه ڪر. تون ته منهنجو، منهنجو، پر ماسات، اهڙيون ڳالهيون نه ڪندو ڪر. تون ٻڌاء، تون ڪيئن آهين؟ مون کي ته بهار اميران نياپو ڏنو ته توکي تنهنجي ماسات ياد پئي ڪري، انهيء ڪري مان هليو آيس. جڏهن ٻاگهل کي خبر آهي ته ٻاگهل جا ڪم چوڻ جي بنا ٿي ويندا ته پوء ٻاگهل ڇا چوي؟ بس مان ته توکي ائين ئي پئي ياد ڪيو. ماسات ٻاگهل، تنهنجي ياد ڪرڻ تي ڪا به پابندي ناهي، نه ئي ڪو پهرو آ. تون ماڻڪ کي ياد ڪندي رهه، ماڻڪ پاڻ تو وٽ حاضر ٿي ويندو، جيئن هاڻي حاضر ٿي ويو. ماسات ٻاگهل، ڪافي وقت کان وٺي مان تنهنجي اکين ۾ لڪيل محبت ڏسي رهيو آهيان، پر تو ڪڏهن به اظهار ناهي ڪيو ۽ اهو اظهار مان به نه ڪري سگهيس. ماسات باگل ۽ اها محبت تنهنجي اندر ۾ به آهي ۽ تو اهي لفظ پنهنجي زبان تي نه آندا آهن. ماسات باگل، مون کي سچي سچي ٻڌاء اڄ ته توکي مون سان محبت آهي يا نه؟ جي آهي ته ٻڌائي ڇڏ، جيڪڏهن نه آهي ته به ٻڌائي ڇڏ. ها، ائين آهي. ماڻڪ، تون منهنجو آهين، مان تنهنجي. ڊراما سيريل ٻاگهل تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.